الحمد لله. الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى. قال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين. عن زيد بن أرقم رضي الله عنه قال: قال أصحاب رسول الله صلى الله عليه وسلم: يا رسول الله، ما هذه الأضاحي؟ قال: سنة أبيكم إبراهيم. قالوا: فما لنا فيها يا رسول الله؟ قال: بكل شعرة حسنة. قالوا: فالصوف يا رسول الله صلى الله عليه وسلم؟ قال: بكل شعرة من الصوف حسنة. اگر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا، گلے میں ڈال دو طوق محمد کی غلامی کا۔ نہ دنیا سے، نہ دولت سے، نہ گھر آباد کرنے سے، تسلی دل کو ملتی ہے خدا کو یاد کرنے سے۔ يا صاحب الجمال ويا سيد البشر، من وجهك المنير لقد نور القمر، لا يمكن الثناء كما كان حقه، بعد از خدا بزرگ توئی قصہ مختصر۔ اے عاشقان حسن جمال محمدی، صلوا على محمد وآل محمد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. عزیزان محترم، واجہ و دوست و بزرگاں، منی قابل قدریں سامعین، اللہ ءِ لک لک فضل و کرم و اللہ ءِ وتی احسان انت کہ اللہ جل جلالہ عم نوالہ ءَ مارا شمارا مروچی جمعہ ءِ بابرکتیں روچا وتی لوگ آورت و جمع فرمائینت۔ اور اے بابرکتیں ماہ کہ مروچی مئے و شمئے گورا 2 ذی الحجہ ایں اور ایدگہ جاگہاں 3 ذی الحجہ ایں، تو بلائیں اہمیں روچ منی تئی سرا روان دوانا۔ اور اللہ پاک ءَ ہمے روچانا انچیں فضیلت داتا کہ اللہ ءِ جو مزنیں حج ایں، ہمے روچانی توکا بیتی۔ دور دراز ءَ چہ مردم، دنیا ءِ کونہ کونہ ءَ چہ مردم، رنگ رنگ مردم، وڑ وڑیں مردم، غریب امیر درو اودا روان جمع بنت۔ اے نہ کہ درسیں حاجی سیر و امیراں، مچیانی توکا انچیں غریب کہ بزگ وا حیران کہ من چونی اتکو، منا چہ پیما سعادت ملے آہگے۔ بس اللہ تبارک و تعالی کسے ءَ را کہ قبول کاں، کسے کہ دل ءِ توکا خواہش بی، کسے ءَ را کہ طلب بی، تو اللہ تبارک و تعالی آرا ضرور بارت و سر کنت۔ انو تازہ تازیں واقعہ بوتگ ات۔ لیبیا ءِ یک شخصے کہ آ وتی نام ءِ دیما قذافی لکھت، حالانکہ قذافی ءَ لیبیا را کجام وڑا خوبصورت بنائینتگ ات و شر کتگ ات، لیکن اے ڈنی یہود و نصارہانی چونکہ تبا نہ لگتگ ات۔ قصہ مختصر، ہمے قذافی ءِ سرا چچو ایشاں مشکلات کو، ایشی ملک ءِ سرا بمباری کت، قذافی ءَ را بے دردی ءَ شہید کت۔ ہمے عوام زان کہ قذافی ءِ دور نوں چچو پرک انت۔ نوں انچو تنی منی انت، خانہ جنگی انت، نوشی انت، چونیں حالات اوں اودے۔ تو یک مردے کہ نام ءِ سرا قذافی آئی موجود ایں، آرا ایئرپورٹ والا، جبکہ آئی سب کچھ برابر ایں، آئی ویزا، آئی ٹکٹ، آئی پاسپورٹ، آئی ہرچی، مطلب نبرنگ۔ بالکل آرا نبرتا، آرا بالکل جہاز حتیٰ کہ بال کت۔ فنی خرابی جہاز ءِ توکا کہ پدا کہ ایئرپورٹ ءَ۔ پدا اے مرد ءَ را پیش کنگ بی، گوشی نا، اشی واسطہ بالکل سیڑھی جنگ من نیلی، اشرا من نبرنگ۔ پدا جہاز رو بال کن، پدا فنی خرابی۔ پدا جہاز کیت نوں سیمی رندا پائلٹ گوشی اگر اے مرد کہ اشرا بار بار خارج کنگ بوگا انت، بار بار اشرا زورگ نہ بوگا انت، جب تک اے نے من جہاز بال نہ دے۔ تو اے مردارا پہ عزت، پہ شان، پہ وقار برنت، جہازا اے سیٹا نادیننت، ننداریننت۔ نوں جہاز پہ سلامتی روت و وتی منزل مقصودا سر بیت۔ اللہ چچکیں بلائیں عزتی دات، چچکیں بلائیں شانی، پوری دنیا ءِ توکا ہر کس اشی واسطہ تندگ انت، ہر کس اشی گوما۔ اے دور ہمیش نا کہ سیلفی بکش، انٹرویو بگر، نوں انچو مرد مشہور۔ تو اللہ کہ بلوٹی یکے را ببارت، اللہ بلوٹی یکے را وتی لوگا سر بکن، حج سعادت بداں، پوری دنیا آئی را کس منع کت نکن، کاری کہ اللہ بکن کس منع کت نکن۔ تو بچار اللہ ءِ کاراں، ناممکنیں کار اللہ ممکن بنائینیت۔ ہر انسان بایدی وتی دل ءِ توکا حج ءِ واسطہ یک بلائیں خواہش ایر بکن۔ حتیٰ کہ علماء کرام فرمائننت وتی گنجائش مطابق روزانہ حج ءِ واسطہ زر ایر بکن، حتیٰ کہ 10 کلدار معمولی رقمی، لیکن حج ءِ نیتا ایر کن۔ بروک اللہ انت، اللہ ترا انشاءاللہ پدا وت ساتھ دنت۔ حج ءِ تمنا مردم ءِ دل ءِ توکا ببیت۔ اور یاد بدارت کہ حج فرض انت ہر ہما انسان سرا کہ آرا گنجائش است روگے۔ لیکن اگر یک مردمی آرا گنجائش نی بی، آئی توکا تمنا ءِ واسطہ ہچ گناہ نہ انت۔ تمنا دارا، خواہش دارا، حج ءِ واسطہ تڑپگ، حج ءِ واسطہ دعا کنگ، اے چیز و لازمی انت۔ مئے گوش مئے توکا کئیوں مردم استا جو بالکل کدی بھی آئی دست چست نہ بوتگاں کہ اللہ منا حجا ببر، یا کہ آئی تہجد نہ ونتا، دعا نہ کتا کہ منا اللہ حجا ببر، یا انچو اللہ ءِ گورا آئی فریاد نہ کتا کہ منا حجا ببر۔ اے اصول گپی، ہما چیزے تڑپ تئی توکا بی، طلب تئی توکا بی، ترا اللہ با۔ ورنہ مچ انچیں انسان یقین بکن چمانی ارس درکایاں۔ منی گوما سعودیہ یک ڈریوری کہ سعودیہ نندوکی، ہمود باشندئی، یقین کن ایشی گپ جت، عجیب کیفیت و فیلنگی منی توکا ات۔ گوشی واللہ، یا رب سک واللہ العظیم گوشا۔ گوشی واللہ العظیم، من گوشی تنگہ تک بیت اللہ توکا، بیت اللہ نشتا، من بیت اللہ پہ چم ندیستا، تو ڈنا پوٹو من دیستگا۔ تو پوٹو ءِ گندگ و دنیا ءِ کونا کونا مردم بیت اللہ ءِ پوٹو ویڈیو گندگا، ای تو کوئی کمال ہی نہیں۔ ہمیدا رستا مزنیں، ہمیدا بلائیں ٹرے، ہمیدا وارتا، ہمیدا ریتکا، ہمیدا زندگی گوازینتا۔ سمجھتے نا؟ نو عمر ایشی نبو نبو یعنی 60 سال قریب ات، یا کہ 55 60 درمیان ات۔ تو باید ہما ٹیم با پشتیں بیت اللہ بدیستیں کہ آ ٹیم با یعنی اے وڑا نہ بنتا، و ہما زمانہ تو بعد بشتیں بدیستیں، لیکن نہ۔ اے گپا یاد بدارت، این سعادت بزور بازو نیست، تا نبخشد خدای بخشندہ۔ جب تک تئی توکا طلب نبی، تڑپ نبی، و سر وت ترا اللہ پاک نبا، ضرور تئی توکا تڑپی، طلبی ببیت۔ تو مچی انچیں مردم سیراں، سک آباداں، لیکن آ حج نہ کتا۔ حج وتی جاگہ، عمرہ نہ شتگ انت۔ رواں انگلستان ءَ، رواں فرانس ءَ، رواں ڈنی ملک ءَ، کینیڈا و امریکہ، ایشانی سمجھتے پکنک ءِ بدل انت، لیکن سعودیہ نہ رونت۔ اودا نہ رونت کہ اودا آنی سرا یک فریضہ مقرر انت، بالکل نہ رونت۔ تو عزیزاں، برحال باز مردم بایدیں وتی زندگی توکا کوشش بکاں کہ ضرور حجا بروتیں، اور انو جوئی نصیب والا خوش قسمت کہ شتگاں، درو دعا بکن اللہ درسانی حجا قبول بکن۔ چو بطور لطیفہ گپا جنگا، انو انڈیا والا یک چینلی، مطلب ہمیں جو نیوز دیاں، گوشگاں کہ پاکستان ءَ چی 5 لکھ ءَ چی برز مردماں ملک یلہ داتا، سعودیہ شتگا، پاکستان ءِ حالات خراب ہے، مخلوق روگا، آ روگا، حجا ایشون نزاں کہ حجا روگا۔ یہ ہمیں سمجھی بدبخت کہ یہ ملکا یلہ دیگا روگا ہے۔ یہ بدبخت ہے، انچو تک معلوم نہیں کہ سعودیہ رو وتی ٹیمبا پورا کنا، پدا واپس کائیں، حجا روگا، ملکا یلہ نہ دیگا ہے۔ ظاہر ہے گوک مسوار عقل و ہمیں قدر بیا، گیشتر وہ نہ بی۔ تو عزیزان گرامی، یہ حج حضرت ابراہیم علیہ السلام یاد انت۔ حج توکا من تو ہرچی کنا ہما یادگاری انت۔ حج توکا جو صفا مروہ تچگ انت، بی بی ہاجر اور آئی گونڈکیں شیرمچیں شیرخواریں چک اسماعیل یاد انت۔ یہ جو شیطان آرا من تو سنگ جنا، یہ ابراہیم و اسماعیل یادگاری انت کہ چہ پیما شیطان آرا سنگ جت کہ تو مئے دیما رکاوٹ بوگا ئے کہ ما اللہ حکم پورا کنگ واسطہ روگا آیاں۔ اور آ حکم چونیں حکمے کہ اللہ قرآن توکا ای بارہ فرمائنگا انت۔ من شمئے دیما ہمے آیتانا تلاوت کت۔ تو یعنی من تو وتی ای روچانا، ای ایامانا بلائیں ایام بسمجھاں کہ ایشی توکا بلائیں بلائیں یادگار استنت۔ اور آ یادگار اللہ را انچو پسند بوتن کہ اللہ آ یادگار قیامت تک کے واسطہ جاری و ساری فرمائنتن۔ اور اللہ پاک ہر سال ای روچاں کاری ہمیں یاد تازہ کنگا۔ تو منی عزیزاں، ای روچانا باز غنیمت من تو بسمجھاں۔ اور حضرت ابراہیم علیہ السلام واقعہ ہر سال ما اشکتا، لیکن ہر چیز وتی ٹیم با یک لطفی دنت۔ من آئی ٹیم میں صاف ظاہر۔ سبحان اللہ، رب کائنات فرمائنگا انت۔ حضرت ابراہیم علیہ السلام فرمائنت، من نوں رئیں ہجرت کئیں، چیا کہ اودا نمرود گوما مقابلہ ات۔ نمرود و ابراہیم مقابلہ بوت، نمرود شکست خوردہ بوت۔ مقابلہ ای گپ سرا ات کہ نمرود گوشگائیں خدا من و ابراہیم گوشی نا، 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 تو خدا نہ ئے۔ اللہ مال داتگا، بادشاہت داتگا، سلطنت داتگا، حکومت داتگا، مرد مغرور بنتگت۔ ألم تر إلى الذي حاج إبراهيم في ربه أن آتاه الله الملك۔ آیا تو ندی، ای واقعہ تو نوشکو، ہمائی کہ ابراہیم گوما جنگ کو، جھگڑا کو، بحث کو، ہبر کو، پمی گپ سرا کہ رب منو، رب متعلقہ، ہمیں واسطہ کہ من اللہ یارا ملک داتگت، بادشاہت داتگت، حکومت داتگت۔ باز مردم آرا کہ حکومتی ملی مغرور بیت، وتی اوقات بیال کنت، وتی حقیقت بیال کنت، بالکل مغروری رد سر بیت۔ إذ قال إبراهيم ربي الذي يحيي ويميت۔ ابراہیم علیہ السلام فرمائے، منی رب ہمائیں کہ آ زندگ بھی کنت، کشیتم۔ نمرود گو، اے چے مشکلیں گپی؟ قال أنا أحيي وأميت۔ من بھی زندگ کئی، من بھی کشی، اے چے مشکلیں گپی؟ آرڈرے جاری کو، ہمائی سرا کہ سزا انت، ہمائی سرا کہ پانسی و پاہو انت، ہما کہ بالکل آئی نوں آرڈر قریب انت، ہما کہ ارا بچگے کوئی امکان نیست، بیارے آ منی دیما آرگ بوت۔ گوشتی تو رہا ئے، برو، برو، چک و پد مبو، برو۔ اور ہما کہ آئی کیس کسان ات، گونڈیں بے گناہی ات، لیکن بے گناہ کیس یا گرفتار ات۔ اور چونائی یا یک دو پیشی چی بعد آرا پارک کنگا اتنت۔ بھئی تو پریشان مبو، تئی چشیں کیسے و نہیں۔ ترا ما پارک کناں، بس یک دو کیس ہم، بس خلاص، تو بری بے۔ گوشتی کجام ایں بری؟ گوشتی ای بری بوگی۔ گوشتی بکشتی۔ گوشتی او ابراہیم، آ کہ بری بوگی آرا من کشت، آ کہ مرگی و پاہو و پانسی آئی حق ات آرا من ویل کو۔ انا احیی و امیت، من بھی زندگی، من بھی کشی۔ تو ابراہیم علیہ السلام چارے پرلا درجہ احمقی، بیوقوفی، بالکل اشی دماغ شتا چپا۔ مرگ، زندگ بوگ، احیاء و اموات چی، اشی تو بالکل کشا نہ گوستا۔ تو ابراہیم علیہ السلام چارے دنیای حوالہ چی اشی گوما بحث کنگ فضول انت۔ حضرت ابراہیم علیہ السلام پیغمبرے ات، فوراً فرمائنتی کہ او نمرود، ان اللہ یأتی بالشمس من المشرق فأت بها من المغرب۔ منی رب روچا چہ مشرقا درکاں، روزانہ روچ چہ مشرقا درکے، یعنی مغرب نیمگا رو غروب بی۔ تو اگر خدائے، تئی دستائیں سب کچھ، گڑا تو چو بکن، باندا روچا چہ مشرقا دراہگ میل، باندا چہ مغربا روچا کش۔ فبهت الذي كفر، اشی وشیں ترجمہ، دپی چو درتگیں بوٹا بو کافر، شرمندہ بو کافر، ہکا بکا بوت، خجالت بوت۔ گندے مردمی بزاں دروگی گرگ بی، چون گندے مردم چو سرخ تری، مردم زان کہ اشی دیم زانگ بی کہ دروگ بندگا ہے۔ تئی دیم زانگ بی کہ تو مطلب اشی کہ فراڈی ہے۔ تو اشی دیم وت جاسوسی کنگا ات کہ ہکا بکا بوت۔ پدا ایشانی کار ہمیشیں، بادشاہی مزنیں مردم یہ کہ ہکا بکا باں، گڑا ای پدا چو مودی وڑا لوٹی کہ ما حکومتی بیگی، منی ووٹ زیادہ ببا، من پدا دوبارہ پدا وزیر اعظم بی، ہر بار وزیر اعظم بو، اللہ بزا چچو رندا بوتا، سے رندا، چار رندا، ای قوم واسطہ وانچینی بی، بی صاحب ظاہر ہے۔ تو باقاعدہ گڑا ای پدا چی کننت؟ تخریب کاری کننت، کشت و کوش کننت، حملہ کننت، وت حملہ کنائیننت، دگرے نام، تاکہ بلی قوم توکا منی عزت ببیت کہ من نکشتا بے نہیں، ما حملہ کتا، ما ای کتا، ما آ کتا۔ گڑا اشیا یعنی کہ نمرودا حکم دا کہ ابراہیم آسے توکا دور دیت۔ یعنی تو اندازہ بجا۔ القصہ مختصر، ابراہیم آسے توکا دور دیگ بوت۔ اللہ فرمائنیت قرآن توکا، وقلنا یا نار کونی بردا وسلاما علی ابراہیم۔ ما حکم دا، او آس، تو بھی منی مخلوق ہے، او آس، ابراہیم بھی منی مخلوق ہے۔ ابراہیم اشرف انت، ابراہیم اہم انت، ابراہیم منی نبی انت۔ خبردار اگر تو منی ابراہیم آرا کم کی بھی تکلیف دات، تو آس اللہ حکم تابع انت، آس اللہ حکم محتاج انت۔ آب و خاک و باد و آتش بندہ انت، با من و تو مردہ با حق زندہ انت۔ ای درو اللہ حکم تابعدار انت۔ تو اللہ پاک فرمانی، وقلنا یا نار، من گو او آس، کونی بردا و سلاما علی ابراہیم۔ ببو ٹنڈک و سلامتی ابراہیم واسطہ، یعنی ابراہیم ارش تکلیف نہ دیے، سرد۔ چو ہم سرد نہ کہ ہر کمبلے ضرورت بہ بی۔ چو ہم یعنی کہ نہ کہ آ تکلیف بہ بی، چہ سردی بھی تکلیف دنت۔ سلامتی گوما، انچو نارمل۔ تو ابراہیم فرمانی، منی زندگی خوشحالی روچ ہماتاں کہ ما آسے توکا تو۔ 40 روچ حضرت ابراہیم بلائیں جمبوری آسے توکا۔ تو اشی چی بعد فرمائنتی، من روگا ہوں، ہجرت کنگا ہوں۔ من روگا ہوں چدا چی، چودا یلہ دات۔ سیدھا ات مکہ نیمگا۔ تو مکہ نیمگا آتک بی بی ہاجر اور آئی چک اسماعیل۔ نوک ہمشی یعنی کہ کسانکی گونڈکی چکی ات۔ تو اتکاں ادا اور اللہ قرآن توکا فرمائنیت، انچیں جاگہے کہ اودا زرع نیستا، کھیتی باڑی نیستا، کشت و کشار نیستا، آپ تک نیستا۔ گوشتی، او منی ربا، من وتی چکانا انچیں جاگہے شو آباد کو، بلے تئی لوگ تئی بیت اللہ قریبا، تاکہ آنا شریں ماحولی تئی لوگ اثری، تاکہ بابرکتیں جاگہ اثر منی چکانا ببیت۔ من وتی چکان آباد کو انچیں جاگہے کہ اودا مرگ پہ انذار مرنت۔ سمجھتے؟ انچیں یعنی جاگہ یت ہچ نیست ات۔ تو بہرحال ہمودا اللہ پاکا ابراہیم چکانی واسطہ فرمائنیت کہ چہ پیما ما آہانی پد حفاظت کت۔ خیر، الگ موضوعی۔ نو چک مزن بوت، کموکے چک مزن بوت، یعنی کہ باز گوشی 10 سال، باز گوشی 11، باز لکھتا 12، یعنی 12 و 9، 10 سال ہمیں قد چکی ات۔ اور انتہائی خوبصورتی چکی ات، انتہائی فرمانبرداری چکی ات۔ بالائے سرش ز ہوشمندی میتاف ستارہ بلندی، انچی چکی ات۔ ہر کسا دیست آ گرویدہ بوت، دگرا دیست آ، آئی زان کہ چونی چکی۔ او پتے چکی آ بھی کماشیا بوتگی، مزن عمریا بوتگی۔ تو چچو مردماری چک دوست بیت۔ تو اللہ پاک فرمائنیت، فبشرناه بغلام حلیم، ابراہیم ءَ را ما خوشخبری دا، سکیں فرمان بردار، تحمل گزار، سکیں ابر زوروکیں حلیمی چکیے کہ ترا ما حلیمی چکی دئیں۔ حلیمی چک اللہ پاک دات۔ فلما بلغ معه السعي، وقتی کہ چک سر بو ہمی عمرہ کہ گوں پتا ہمراہ داری بکنت، پتے ہمراہ بہ بیت، پتے گوما بروت و بیت، پت کاری پرمایا کارا بکنت، پتے باز کمک کت، مدد کت۔ ہمی عمرے توکا وقتی کہ سر بوت، گڑا اللہ پاک یک واب ابراہیم را پیش داشت۔ چکارا پد یوتی گوشیت، قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى۔ او منی چک، او منی جگر گوشا، من وابی دیستا کہ من ترا ذبح کنگا ہوں۔ تئی چی خیالیں؟ باریں تو چی گوشے؟ تو منا باریں گپے جواب بدے، منا ای گپے یعنی کہ پسہ بدے کہ اشی ای واب تو چی یعنی کہ گوشے؟ من اڑے وابی دیستا۔ تو آ پسہ لوٹت ابراہیم علیہ السلام وتی چکا چی، یعنی تک آرا ما مانوس بکیں، یکدم مردمارا حالی چو مدے کہ آ بگبرائیں۔ انداز انچی اختیار بکا، دیمی مردم مگبرائیں۔ بعض مردم ہستے نوشی حال، کول انگریزانی بڈ نیوز انچو ترا دن، ہما دیمی مردم اگر بیمار دلے، ہارٹ پیشنٹ یا ہارٹ اٹیک بھی بزگ۔ تو سہی ءَ تئی چک ءِ سرا پیر بیتا؟ این وال، این طریقے۔ تو سہی ءَ تئی چک اش کشتا مرتا؟ اے ہمیں اندر ڈائریکٹ۔ سمجھتے نا؟ ڈائریکٹ مردمارا یعنی کبنج کنن۔ تو اے طریقہ غلط انت۔ سمجھتے نا؟ تو اے طریقہ بالکل ناجائز انت۔ حرابیں حالے دیے بیت، طریقہ تئی احسن بہ بیت۔ انچیں طریقے بہ بیت کہ آ طریقہ چی بہترین طریقہ مہ بیت۔ سمجھتے نا؟ تو حضرت ابراہیم علیہ السلام ءَ چکار ہمیں طریقے گوما کہ من چک چی گوشی؟ اور انچی تربیت ہوتی چکے کتگتی کہ چک اللہ محبت معرفت حاصل ات، چکار اللہ محبت استت۔ منی وتی چک تا جوان بی بی کلمہ وانگ نزان، چیا کہ من تو یک روچے آئی را سوج نہ دیں کہ کلمہ میں چی، اشی معنی چی، اشی مطلب چی، اشی حقیقت چی۔ اور آرا بالکل من تو معرفت نیمگا نہ براں۔ لیکن ابراہیم چک فل یعنی کہ دینا وتی واقف ات۔ تو جواب دیگا لگت۔ چونیں جواب؟ تاریخ حیران انت، چوشیں جواب؟ یک چکے ای وڑیں ابر۔ قال یا ابت افعل ما تؤمر۔ او منی ابا، بکاں حکمی کہ ترا ملتا، وابی کہ تو دیستا، تو نبی ئے، تئی واب بھی حکم انت۔ او نبی ئے تو، تو پیغمبرے، او منی ابا جانا، وابے کہ تو دیستا، حکمے کہ تو دیستا، حکم سرا عمل بکن۔ ستجدنی ان شاء اللہ من الصابرین۔ تو انشاءاللہ گندے کہ من چون صبر کئیں، تو منا گندے کہ من چہ صبر کنوکاں بی۔ چچو من صبر کیاں، حالانکہ زانت کہ نوں موت انت، موتا چہ سوا دگہ راہ نیست۔ لیکن فرمائنتی ابا بکن ای کارا، بکن ای کارا۔ اگر دگری بوتیں، گوشتگتی تو پہ وابی ہم نہ کشے، من تئی چک نہ زانا۔ چو تو ماتا را حالی داتگ، ماتا پدا وتی مردمان، بلے مسئلہ بوتگ۔ لیکن گوشتی بالکل منا بکش، بالکل منا قربان کا، بالکل الموت حق والاجر عند اللہ، سر منی وقف فی سبیل اللہ۔ مادرا پیغام ہم بدے رندا، سر مکش فرمان خداوندا۔ گل اگر باغا سبز و صد برگی، عاقبت دنیا وفا مرگ انت۔ بالکل ای کارا بکن۔ تو پت چچو خوش بو، منی چک منا ساتھ دیگا انت۔ پتا چکارا زرت شو منائے میدان ءَ۔ شیطان ات، سنگش جت، سے برا ظالمی شیطان ات۔ پمیشا اودا سے شیطان مک ات۔ ایت اولی روچا بس یک شیطانی ارا سنگ جنگی انت، بس ہفت سنگی بجاں۔ ایت دومی روچا سینانا بجاں، ایت سیمی روچا پدا سے شیطانانا ہفت ہفت سنگ بجاں۔ اے سنت ابراہیمی انت، اودا ترا ادا کنگی انت۔ اشرا رمی گوشاں، رمی کنگی انت ترا۔ نو رمی ءَ چی بعد پدا تئی مطلب اشیں کہ قربانی و پدا سرے ساہ کیت۔ تو باقاعدہ گوشتی بکن ای کارا، او باقاعدہ دوئیں تیار بوتاں۔ فلما اسلما وتلہ للجبین، وقتی کہ دوئیناں منت تسلیم بوتاں، چکار وتی دیم پہ چیر واپینتی، جبینا واپینتی، یعنی آئی گلی گو زمین ٹچ کت۔ دوری دپونا، بعض علاقہ گوشاں وتی زہگی من ڈگارا جت، وتی چکارا زمین دوری دا، زہگارا ڈگارا جت۔ زہگارا زمین ءَ واپینتی، زمین ءِ سرا ایر کت۔ بسم اللہ، اللہ اکبر، کارچ زرت گٹا سک دات۔ وس کنت کہ کارچ نہ برگا انت۔ چیا حکم اللہ ءِ، اللہ صرف امتحان گرگا انت۔ حالانکہ ای نرمیں گٹے برگے واسطہ دست ابراہیمی کہ پیغمبر ءِ دستا پہ تیزیں کارچ پرچہ نہ برگا انت؟ اللہ حکم نیت، بس۔ تو اللہ حکم جاری نہ کت، لیکن ابراہیم کامیاب بوت۔ ونادیناہ ان یا ابراہیم، ما توار کو ابراہیم، او ابراہیم، قد صدقت الرؤیا، تو وتی واب راست کت، تو وتی وابا را سچا کت۔ انا کذالک نجزی المحسنین، ہمے پیما ما بدلہ دیاں احسان کنوکیں، گپ منوکیں، ابر زوروکیں مردمانا۔ ان ھذا لھو البلاء المبین، بے شک اے بلائیں ٹریں امتحانے ات، سکیں بلائے ات، بلائیں امتحان ءَ بلا، سکیں آزمائشے ات، یک کلم کلا آزمائشے ات، یک بلائیں آزمائش و چکاسے ات۔ چکاس بچار، مرچی من تو نشتگیں جاگہ نماز ءَ نیایاں، مرچی من تو پیسہ است تو قربانی نہ کناں، مرچی من تو زر است تو حجا نہ رواں، مرچی من تو دنیا ءِ بازیں چیز من تو کت کناں، اللہ ءِ حکم ما پروشن نے۔ لیکن بچار امتحان ءَ، وتی چکے کشگ آسان نہ انت۔ یک رندی یک مولوی صاحب مردمانی دیما وازاں گوشگائیں، گوشی، بخدا اگر اللہ حکم بداتی، پدا وتر عالمی بکن۔ بخدا اگر اللہ حکم بداتی، چکے ما وتی چک نہ کش، چکے کرا نشتہ، دستی سرا ایر مشت۔ اللہ حکم جند نہ داتا تو چے وتر ناراض، اللہ را ناراض کرانے چے وتر؟ چیا؟ یعنی اللہ کے حکم جند نہ داتا تو پیسرا چی گوشگا کہ ما وتی چک نہ کشتگ؟ اے چونیں گپے؟ یہ تو غلطیں گپ۔ اللہ پاک قرآن توکا فرمائنی، لو انا کتبنا علیہم ان اقتلوا انفسکم او اخرجوا من دیارکم ما فعلوه الا قلیل منهم۔ اگر من مردمان حکم بداتی کہ منی رضا خاطرا وت ما وتا وتار بکشت، خودکشی بکنے، یکی دومی ار بکشے، وتی یکے دومیا را مطلب اشیں کہ چہ علاقہ چہ در پدر بکنے، منی حکم اللہ بس اے کارم بکنے۔ پدا بھی شمے توکا بازینے نہ کتگ ات۔ حضرت ابوبکر پاد ات، یا رسول اللہ، اگر اللہ حکم بدات وتی کشگے، وتی چکانی کشگے، من وتار، وتی چک بھی کشتا، وتی جند بھی کشت۔ تو ابوبکر صدیق بنگ آسان نہیں منی عزیزاں۔ ابوبکر صدیق بنگ یک بلائیں گپے۔ تو اللہ حکم جند نہ داتا، گوشی اللہ حکم وتی چکے، ما وتی چک نہ کشت۔ پدا مردمان گوشی شما چی جا، آم بھی چو تئی کے چاگرد آ بھی سرا تئی وڑا سریننگ، آم بھی او ما نہ کشت۔ رب کعبہ قسم، اللہ حکم بوتی چکانی کشے، خدا قسم من کشتگ من وتی گپ۔ رب کعبہ قسم، اگر حکم بوتی تو گوشگ ءِ مقصد اش انت کہ اللہ ءِ حکم کہ بیت تو اللہ ءِ حکم ءِ دیما چون چون و چرا کت کنے؟ گڑا تو چون مسلمانی ئے؟ تو چون ایمان والا ئے؟ تو اللہ پاک فرمائنیت، ای بلائیں امتحانی ات، وفدیناہ بذبح عظیم، من پدا بلائیں قربانی ابراہیم اسماعیل ءِ جاگہ پدا دات۔ ما آئی ءِ جاگہ فدا کت، یعنی قربان کت، دات آئی جاگہ دگہ بلائیں قربانی۔ جبریل چہ جنت ءَ چی آورت؟ یہ ہما قربانی ات کہ ہابیل، مطلب اش داتگ ات و اللہ قبول کتگ ات، حضرت آدم علیہ السلام ءِ چک ءَ وت و قابیل کہ مڑتا، یہ ہما قربانی ات۔ آرگ بوت۔ بعض مردم گوشی کہ ابراہیم علیہ السلام ءَ گڑا ہمے قربانی کو، ایشی گوشت چون بوت؟ صاف صاف تفسیر جلالین حاشیہ توکا لکھتا، چونکہ جنت ءَ چی اتک، آسا کار نہ کت، یعنی اشرا آسا ہچ ٹچ نہ کت، آسا اشرا وس سجی روش تو بگراستی ہچ، پد رندا انچو یل دیگ بو جنگلا، درنداں وارت، جنگلی جانوراں وارت، چہ جنت ءِ چیزا را آس کار نہ کنت۔ تو عزیزان گرامی، ای بلائیں چیزی ات۔ اللہ پاک فرمائنی، وترکنا علیہ فی الآخرین، ای گپارا نو ما قیامت تک مردمانی واسطہ ایر کو کہ شما قربانی بکنت، قربانی بکنت۔ سلام علی ابراہیم، ابراہیم تی سرا سلام بی بیت، تی قربانی را سلام بی بیت، سلام بی بیت تی عملا را، اللہ سلام دیگائیں۔ کذالک نجزی المحسنین، ہمیں پیما بدلہ دیا نیکوکارانا۔ انہ من عبادنا المؤمنین، بے شک کہ آ منی مومنیں بندہانی توکا ات، یعنی اللہ چچو آرا انعامات دیگا انت۔ چی واسطہ کہ اللہ چارت من ترا دوست روں یا تی چک، اللہ وزانت، اللہ علم توکا ساریا موجود ات، لیکن اللہ لوٹے پوری دنیا بزانت۔ پوری دنیا بزانت۔ تو آئی طریقہ ہمیش ات کہ دنیا دیمے واقعہ بیت، ورنہ اللہ علم توکا ساریا چی موجود ات۔ تو اللہ لوٹے پوری دنیا بزانت۔ تو منی عزیزاں، ہمیں وجہ ہیں کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم اور وقتی کہ جست کنگ بوت، صحابی فرمائنی حضرت زید بن ارقم کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم آرا صحابان جست کت۔ قال اصحاب رسول اللہ صلی اللہ علیہ وسلم، یا رسول اللہ، ما هذه الاضاحی؟ اے اللہ رسول، مارا بفرما، بگوش گوں کہ اے قربانی چی ہی، شی بنیاد، شی شروعات، شی حقیقت، ماہیت، اے چی ہی؟ تو اللہ رسول فرمائیں، قال سنت ابیکم ابراہیم علیہ الصلوۃ والسلام، ایش میں پت ابراہیم علیہ السلام طریقہ انت، بنیاد چمودہ انت۔ بنزے چمودا انت۔ ہمیشہ چمگ و بنزے چہ آپ دیما روت۔ ایشی بنیاد، ایشی کمپنی، ایشی شروعات چہ حضرت ابراہیم علیہ السلام چی بوت۔ تو صحابان جست کو، قالوا فما لنا فیہا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، یا رسول اللہ، گڑا ایشی کنگا چی مارا چی رسی؟ مئے واسطہ ایشی واسطہ چی انت؟ قال بکل شعرۃ حسنۃ، ہر مودے بدلہ یک نیکی۔ یک مردمی مرچی زمانہ و آسان ہے، ہما بجلی سرا یا گیس سرا ہما مطلب رسی مودانی دور کنوک، یک پس یہ سجی مودان دور کن، سجی سال منند حساب کن تو حساب کتے نہ کنے۔ آخر تو دم برے، یکی ترشی تو چی کنگا ہے، سمجھتے نا؟ یعنی تو حساب کت نہ کنے۔ پوری سال دے کار مکن، پوٹ حساب بکن، گڑا ایشی مطلب ایش کہ تو بے روزگار بوتے، یقین بکن۔ لیکن اللہ و ہر چیز مطلب ایش پوری جہان چچو پسانی چچو پوٹا اللہ رو درو معلوم۔ تو ہر پوٹے بدلہ نیکی، اور ہمیں پیما ہر پوٹے بدلہ درجہ بلند و گناہ معاف، یہ چچکی بلائیں سعادتی۔ گڑا صحابی جست کو، یا رسول اللہ، فالصوف، گڑا گورانڈے پشم چونے؟ واجہ فرمائیں، قال بكل شعرة من الصوف حسنة، ہر گورانڈے پژمے پٹے بقدر نیکی انت۔ یعنی تو نوں اندازہ بجاں، تو وتی دل ءَ من پسے کشگا ہوں، لیکن حقیقت اشیں کہ تو وتی بلائیں ثواب حاصل کنگا ئے۔ اے جو باز لیبلر گوشن کہ بلائیں بلائیں زر خراب بوگا انت، اے قربانی زراں غریبانا بدیت، باز مسکینانا بدیت، مخلوق بیمار علاج بدیت۔ سمجھتے نا؟ اے درو منا ترا چہ نیکی و ثواب چہ دور کنگ لوٹت۔ ورنہ ہمشی جندارا بگو تو انچو جائیداد زرتا، انچو تئی مالیت تئی، تئی پلان پلان جاگہ، بیا اشاں بہا کن غریبانا بدے، دپے بچار چو درتگیں بوٹا بی۔ ہوشیار انت۔ سمجھتے نا؟ بس صرف اشانا دینی چیز۔ ہر وقت بچار اشانی حملہ حج سرا انت کہ حج انچو پیسہ ضائع کنگ بی، یا کہ اشانی حملہ میں قربانی سرا انت، دینی چیزانی سرا انت۔ عیاشی تو کروڑوں خرچ کن وش انت، لیکن اگر تو غریبی مدد بکنے، مطلب اشی کہ دگہ جاگہ چیزی بکنے، پدا ای اشارا وش نہ لگی۔ تو ای انچیں، یعنی ایشانی مقصد غریب مدد نہ، ایشانی مقصد ہمیشی کہ تو دل پروش ببے چہ قربانی چی۔ تو عزیزاں، کسیار اللہ گنجائش داتا، ہچبر قربانی چی ترا دل پروش نہ کنے کہ قربانی تئی آخرت مزنی ذخیرہ یا آخرت تئی مزنی عزتی بیت۔ تو اشیا باز خیال بکنت۔ اور خاص کر اے روچاں ہر یکے روچگ داری باز ثوابیں، ہر روچ روچگ سالی بقدر۔ لیکن نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں، حضرت قتادہ رضی اللہ تعالی عنہ حدیث راوی فرمائنیت، نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں، صیام یوم عرفہ انی احتسب علی اللہ ان یکفر السنة التی قبل والسنة التی بعد۔ نہم روچ روچگ، اللہ چی منا ہمیں امید انت، کسی کہ نہم روچا روچگ بداری، ای سالی ساری و سالی رندے ایڈوانس گناہ معاف کنگ بنت۔ تو منی عزیزی، بلائیں سعادتی، سکیں بلائیں۔ باز مردم چی شریں گڑا اگر ادا نہمیں آنگو و دہمیں، ترا گوں آنگو چی کار زن، تو ہمود نشتگے؟ تو زن ہمود نشتگے، ہمود ماحول تو نشتگے؟ اودے زر الگ، تئی زر الگ، اودے پروش الگ، تئی پروش الگ، اودے زبان الگ، تئی زبان الگ۔ آ ملک اگر مطابقہ تو فجر نماز ادا بوانے تئی نماز نبی، مغرب نماز بوانے تئی نماز نبی، چیا آئیے نمازانی اوقات الگ، تئی الگ۔ بس باز مردم ہستی آئی ذہن ہمدا تک۔ گڑا اودا و نہم نہیں، تو وتی ملکا نہما روچگ بدار۔ اینہ کہ انو سعودیہ مطلب چین کہ عید اولی روچ ادا نہمی۔ تو ما شما اگر ادا وتی قربانی بکشا کہ سعودیہ درو کشگا، گڑا درستانی قربانی ضائع با۔ حتیٰ کہ یک مردمی ڈنی ملکے گی، آ وتی قربانی پاکستان کوشے رینگ لوٹیت۔ تو ای نہیں کہ آئی قربانی آ گوشی منی کرا ادا عید اولی روچ تو بکشی، گڑا بزاں آئی قربانی ضائع بوت۔ ہما روچا بکشی کہ شما دوئینانی کرا عید، یعنی عید دومی روچا، چہ کہ ادا تئی اولی روچ آئی دومی روچ اودا بھی عید۔ سمجھتے نا؟ یعنی ای چیز سمجھگی انت۔ آئی کرا عید سیمی روچے، تئی کرا عید دومی روچے، جائز۔ لیکن تو گوشے من چالاکی کہ عید سیمی روچا وتی کشی، آئی کرا عید چارمی روچے، قربانی ضائع بوت۔ تو یعنی صرف دو روچ شما مشترک انت۔ تو اے دوئیں روچاں تو قربانی کت کنے آئی طرف اچی۔ تو ای چیز درو سمجھگ لوٹا منی عزیزاں، برحال ای بلائیں ثوابانی روچ پہ اتکگاں۔ اور باز گوشی قربانی وام نبی، ای غلط انت۔ قربانی یک مردمی وام ترا دم بزوری، اگر تو زانے تو وام دات کنے، اگر تو زانے واقعی تئی واسطہ مشکل نبی، پہ وام قربانی بیت۔ یک مردمی قربانی پس قسطے سرا دنت۔ بھئی کیش 40,000، قسطا ما 50,000 کی، 60,000 کی، من انچو قسط بل گیشینگ بہ بنت۔ انچو قسطانی توکا منی زراں بدے۔ تو جائز ہے، پرچہ جائز نہیں۔ بلے رندا اگر بڑائینی تی کہ تو منی زر دات نہ کتگا، نو گڑا سود بی، نو حرام بی۔ بڑائینگ اجازت نیست۔ ہمینچو کا کہ ریٹ فکس بوت، 60 آں، 70 آں، بس ہمینچو دیگی انت۔ بس کار متعین بی کہ انچو قسط اور انچو زر انت۔ تو یہ جائز است، تو چی مشکل؟ باسی چی؟ ما سور نہ کتا گڑا منا قربانی پر۔ تو سیر صاحب نصاب ہے، قربانی ارے کو سور ءَ چی تعلق؟ تو کہ بالغ ہے، بس ختم۔ بالغی مردم سور نہ کتا، اس را حج بھی فرض ہے۔ بالغی مردم سور نہ کتا، را زکات بھی فرض ہے۔ بالغی مردم اگر سور نہ کتا، اس را قربانی بھی فرض، لازم ہے کہ تو سور بکرے، نو تئی سر قربانی کے۔ کجا لکھتا اے گپ؟ تو یعنی اے وڑیں گپاں چہ وتارا مردم دور بداریت۔ تو بہرحال عزیزان گرامی، قربانی ءِ ہمینچو فضیلت بیان بکنے یقیناً کہ کم انت۔ تو بہرحال اے چیزا ضرور بسمجھت کہ قربانی واجب ایں ہر ہما انسان سرا کہ آرا گنجائش است۔ گنجائش ہمیش ایں کہ 52.5 تولہ چاندی ءِ قدر ترا زر بہ بی، 1,78,000 کلدار انونی موجودہ ریٹا، یا کہ 7 تولہ و نیم ترا سہر بہ بیت، اے بلائیں رقمی بیت۔ تو گوشے مسیسیں ترا ہمینچو مال بہ بی، ضرورت چہ زیادہ کہ ہمیں ریٹا بہ باں، 1,78,000 ای بی تی سرا قربانی واجب کن۔ اگاں نی ترا قربانی واجب نہیں۔ باقی ایشیں کہ قربانی واسطہ سال تئی مالار بہ بی کوئی ضروری نہیں۔ اگر ترا عید اولی روچا اچانک زر رسیت، عید دومی روچا ترا اچانک مال رسیت، قربانی ہے، مطلب صاحب نصاب تو بنے تے خلاص تی سر قربانی ہے۔ یک مردمی آئی ءَ قربانی سرا واجب انت، لیکن عیدا چہ یک روچ ساری خدا نخواستہ اللہ مکن آئی لوگا بن کو، آئی دکانا بن کو، آئی دزن لوگ جا وغیرہ، آ کنگلا بو، آئی قربانی ختم، نو آئی سرا واجب نہ انت۔ تو مقصد گپ ایشیں کہ عید سیں روچا کہ تو صاحب نصاب ہے تو ترا قربانی واجب انت۔ بہرحال کسی قربانی نہ کن، یقینی طور پر گناہگار ایں، وتارا چہ گناہ چہ ببچارینت اور کوشش بکنت کہ وتی قربانی بکنت۔ گوکے توکا ہفت مردم، اشترے توکا ہفت مردم اور پس صرف یک مردمی واسطہ بیت۔ تو لہذا اگر گوکے توکا یک انچینے جو آ غیر مسلمی گونے گوں درسانی قربانی نہ بیت، چا غیر مسلمی سر قربانی نیست۔ یک انچین گونے گوشتواری واسطہ گونے، اللہ قرب و اللہ تقرب واسطہ نہ، آ بھی درسانی قربانی حرام کن۔ یک کل مال حرام آ گونے، آ بھی درسانی قربانی حرام کن۔ لہذا ای چیزے توکا باز یعنی کہ مردم وتارا ٹھیٹ بکن کہ شریں مردم تی قربانی توکا حصہ دار ببا۔ بہرحال دعا بکنت کہ اللہ پاک مار و شمارا اے روچانی توکا، اے ایامانا شر گوازینگے توفیق نصیب بکن۔ یہ آخری حدیث ہیں، کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم یصوم تسع ذی الحجہ و یوم عاشورا۔ درسیں اللہ رسول لوگیانی مطلب شیں روایت ہیں، امہات المومنین، جو مومنات ہیں، امہات المومنین، تو آ فرمائنے کہ اللہ رسولا 9 ذی الحجہ ضرور روچک داشتا اور عاشورہ روچ یعنی محرم 10 واجہ روچک داشتا۔ تو بہرحال چونیا و ہر روچ روچک دارگی، لیکن نہما مردم روچک بداری، باقی فرض و واجب نہ انت۔ یکی بسمجھی فرض و واجب کسے نداشت، نداشت بھی۔ تو دیمے جمعہ نہمے منتی کرا، ہفتہ روچا عید انت۔ تو دیمے جمعہ نہمے اگر کسے یعنی کہ روچک داری تو دیمے جمعہ روچا بیال مکان۔ دعا بکن اللہ مار شمار عمل توفیق عطا بکن۔ اور دعا بکنت کہ اللہ پاک میں مدارس آباد کام فرمائنات، عبداللطیف جان، عبدالجان اللہ کام فرمائنات، جہانزیب پنجگوری، ابو محمد زئی سیدی خارانی اللہ شاہ آباد کام فرمائنات۔ دعا بکنے حاجی یوسف، برادرم نور بخش، صورت علی خارانی، عبدالرؤف مسافر، شیخ اسحاق عمانی، اللہ درس آباد کام فرمائنات۔ اللہ پاک میں مخیر حضرات معاونین آباد فرمائنا، کامیاب فرمائنا، جملہ مشکلات پریشانی دور فرمائنا۔ دعا بکنے اللہ پاک عبدالرحمن دل فردوس نصیب فرما، لے خان آلا اللہ پاک آباد کام فرمائنا۔ میں گوشداروکاں اللہ دل دگنی راسوی ترقی عطا فرمائنات۔ ذکری برادری اللہ ہدایت نصیب فرمائنات۔ دعا بکنت کہ اللہ پاک فلسطین مدد فرمائنات۔ حالات یکدم کفر چیا کہ یک جاگہ ایں، مسلمان منتشر ایں، تو آنا شاباش ایں، انچو آ مزاحمت کتا۔ بہرحال میں دست دعا چہ علاوہ نہ رسی۔ دعا بکن اللہ پاک فلسطین مدد بفرمائنات۔ دعا بکن اللہ پاک مرچی کہ وفات بوتگاں یا کہ کم مریض ایں، اللہ نے شفا عطا فرمائنا۔ ذاکری لوگی واسطہ ہم دعا بکن، ہر وقت دعائے درخواست کن، دعا کن اللہ آئی ءَ شفا نصیب فرمائنا۔ چمے دست موتی بیان اختتام کئیں۔ وما علینا الا البلاغ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔